السلام عليكم ومرحبا بكم في قناتنا فرصة للنجاح. Bienvenue à notre chaîne Opportunité pour réussir. من أجل دعمنا المرجو الضغط على زر إعجاب للفيديو ثم الاشتراك في القناة وتفعيل الجرس باش دائما يوصلكم الجديد ديالنا إن شاء الله. إن شاء الله في هذا الفيديو هذا غادي نشوفوا درس من دروس مستوى السادس ابتدائي نيفو سيزيام اني دي بريمير من كتاب ميز ابرونتيساج اون فرونسي. اذا هذا الدرس هذا غادي يكون عندنا فيه اللي العنوان ديالو برودوير ان تكست ديسكريبتيف. اذا كما تشوفوا في الكتاب ديالنا قلنا ميز ابرونتيساج اون فرونسي ديال نيفو سيزيام اني دي بريمير. عندنا هذا الدرس هذا ديال برودكسيون دو ليكري برودوير ان تكست ديسكريبتيف. اذا غادي نحاولوا كيفاش نكتبوا واحد ان تكست ديسكريبتيف، يعني واحد النص وصفي تكون فيه اون ديسكريبسيون. اذا غادي نشوفوا هاد لي دوكيومون اللي قدامنا. عندنا دوكيومون 1 دوكيومون 2. اذا كما تشوفوا في دوكيومون 1 نحاولوا نقراو شنو مكتوب تحت منها. Notre jolie plage est polluée. Le sable fin et doré a perdu sa beauté. On ne voit maintenant que des ordures, des canettes vides, des bouteilles sales, des sacs en plastique et des restes de nourriture. Quelle catastrophe! إذا كما تشوفوا في الدوكيومون نيميرو 1، إذا تشوفوا في البحر تما كاين عندنا لي ديشي ولا لي زوردور، يعني عندنا الأوساخ، عندنا لي كانيط، عندنا لي ساكون بلاستيك، يعني عندنا المخلفات ديال لي ناجور ولا لي بينيور. إذا نمشيو للدوكيومون نيميرو 2، قال لك سي جون اون انفون. نحاولو نقراو. سي جون اون انفون qui portent une casquette noire et un t-shirt blanc participent à la protection de l'environnement. Ils ont ramassé les déchets laissés par des baigneurs irresponsables et sont contents et joyeux de cette initiative. إذا كما تشوفوا الدوكيمون نيميرو 2، هاد لي جون زونفون اللي عندنا هنايا شنو تيديروا؟ تيجمعوا داك لي ديشي اللي خلاو هاد لي بينيور irresponsable، اللي خلاو هاد السباحة ولا هادو اللي كانوا تيعوموا تما في البحر اللي غير مسؤولين، لاحوا الأزبال ديالهم ومشاو في حالتهم. إذا نمشيو لجو observe جو découvre. نمشيو للسؤال الأول. قال كيلي لا ناتور دو سو دوكيومون. إذا شنو هي لا ناتور ديالهم؟ إذا ce sont deux images accompagnées de deux textes. إذا ce sont deux images accompagnées de deux textes. السؤال الثاني que vois-tu sur la première image؟ إذا قلنا شنو تنشوفو في la première image. Sur la première image ou sur l'image 1 ou sur l'image numéro 1 ou sur l'image 1, je vois une plage polluée. Il y a des canettes, des bouteilles vides, des sacs en plastique et des restes de nourriture. السؤال رقم 3 قال que vois-tu sur la deuxième image. إذا شنو عندنا في الدوزيام ولا seconde image. إذا شنو عندنا في la seconde image. إذا sur l'image numéro 2 je vois des enfants volontaires qui nettoient la plage des déchets laissés par des personnes ولا des baigneurs irresponsables. نمشيو للسؤال 4 sur la forme du texte. السؤال 4 قال quels éléments composent chaque document. إذا نكتبو. إذا chaque document se compose de deux parties. إذا عندنا image plus texte. إذا deux parties. السؤال B que représente chaque partie. إذا شنو تثبت لنا كل partie. إذا chaque document se compose d'une première partie l'image et d'une deuxième partie اللي هو un texte. السؤال 5 sur le fond du texte. قالك à quoi servent ces deux textes placés sur les images. إذا لاش تيصلحوا هادوك. إذا les deux textes servent à décrire ce qui est représenté par les images. إذا تيوصف لينا شنو كاين في داك les images. السؤال 6 qu'est-ce qui est décrit dans le premier texte. إذا شنو توصف le premier texte. إذا le premier texte décrit une plage polluée. إذا تيوصف لينا واحد الشاطئ ملوث. بالنسبة للسؤال 7 قال qu'est-ce qui est décrit dans le second texte. إذا dans le second texte شنو وصفوا لينا تما. إذا le second texte décrit des enfants volontaires qui nettoient la plage des déchets laissés par des baigneurs ou des baigneurs irresponsables. إذا نمشيو للسؤال 8 قالك qu'est-ce que décrire. إذا décrire شنو هي المعنى ديال décrire. décrire c'est dire comment sont les personnes, les animaux, les choses. décrire هي تنوصفو. إذا كنقولو شنو كيفاش هما دايرين هاد les personnes ولا هاد les animaux ولا هاد les choses. إذا décrire c'est dire comment sont les personnes, les animaux ou les choses. السؤال 9 قالك souligne en rouge les adjectifs employés dans le texte de
document. إذا نتوما تحاولوا تسطروا بالبلو غوج على les adjectifs employés في البروميي في لو دوكيمون نيميرو 1. أنا نحاول نكتبهم لكم هنايا. إذا عندنا joli، عندنا pollué، عندنا fin، عندنا doré، عندنا vide، عندنا sale. السؤال 10 قال لك souligner en vert les adjectifs employés dans le texte du document 2. إذا أنا نحاول نكتبهم لكم أنا هنايا، نتوما غادي تسطروا عليهم بلو vert في لو texte numéro 2 ولا. إذا عندنا jeune، noir، blanc، laissé، irresponsable، content، joyeux. بالنسبة للسؤال 11 قالك relève le mot qui donne une description physique des enfants. إذا description physique شنو عطاونا تما؟ عطاونا هي jeune، c'est une description physique ديال les enfants. Je m'entraîne à écrire. Complète le texte descriptif suivant en utilisant le contenu de la boîte à mots. إذا عندنا boîte à mots فيها varié، vernis، grande، content، fleuri، multicolore، endroit. Le jardin public de mon quartier est le meilleur endroit où l'on peut se promener au printemps. Les arbres sont hauts et fleuris. Les plates-bandes comportent des fleurs multicolores et variées. Les allées sont propres et parsemées de bancs en bois vernis. Les promeneurs, comme leurs enfants, sont contents de prendre des photos devant la grande fontaine musicale. إذا هذا هو النص اللي كان عندنا. هذا واحد ان تكست ديسكريبتيف. حنا نكملوا داك لي مول اللي كانوا ناقصينو على ديال بواطامو اللي عندنا الفوق. إذا نمشيو جيكري لو بروميير جي اي جو ريلي. قالك سور اون فوي ديكري ان ليو. إذا بالنسبة لهذا غادي تحاولوا نتوما ديروا اون ديسكريبسيون، يعني غتحاولوا ديروا برودوير ان تكست ديسكريبتيف. إذا في واحد الورقة غادي تحاولوا توصفوا واحد البلاصة. ديكريغ ان ليو، اون بيرسون، ان انيمال. يعني تحاولوا توصفوا اما واحد البلاصة ولا واحد الشخص ولا واحد الحيوان. ا طون شوا، يعني دو طون شوا، يعني من الاختيار ديالكم. افون دو روندر تا كوبي غولي طون تكست. اذا قبل ما تعطي لا كوبي ديالك لو بروفيسور غادي تحاول تراقب لا غري دو relecture. إذا تشوف j'ai prêté attention aux éléments de l'image personne, lieu, couleur, forme. إذا واش رديت البال لهاد الشيء oui ou non. J'ai utilisé des adjectifs qualificatifs بحيث في ان تكست ديسكريبتيف تنستعملوا لي زادجيكتيف كاليفيكاتيف بزاف. اذا واش استعملتهم؟ جي utilisé la comparaison comme tel que le la meilleure. اذا واش استعملت لا comparaison؟ j'ai écrit des phrases correctes ordonnées. واش كتبت des phrases correctes؟ j'ai respecté la ponctuation. واش درت لا ponctuation ديالي، يعني بديت لا phrase بماجيسكول ساليتها بوان، درت لي الا كانوا عندي دي كيسيون درت لي بوان دي بوان d'interrogation، درت دي بوان d'exclamation فاللي كانت عندي دي phrases exclamatives. J'ai relu ma production pour corriger les fautes d'orthographe. عاودت قريت لا فوي ديالي باش نحاول نكوريجي les fautes d'orthographe إلا كانوا. إذا j'écris le deuxième G. Corrige ta copie avec les annotations de ton professeur en te référant à la grille de relecture. Tu peux ensuite réécrire ta description sur une feuille et l'enrichir d'autres informations. إذا هذا هو النص ديالنا اللي كان، ولا هذا هو الدرس ديالنا اللي كان ديال برودوير ان تكست ديسكريبتيف. نتمنى تكونوا فهمتوا هذا النص هذا ولا هذا الدرس هذا مزيان. نتمنى لكم التوفيق. شكرا لكم، شكرا لكل متابعينا الاوفياء. لا تبخلوا عليهم متابعة قناتنا بلو بارطاج ديال لا فيديو اكيد الا عجبكم. اللي عنده شي سؤال ولا استفسار ولا بغى شي درس جديد من الدروس نقدموا في القناه معنا الا يتواصل معنا عبر صفحتنا على الفيسبوك. غادي تلقاو لو لين ديالها في لابواط ديسكريبسيون، ولا ممكن تخليو لنا غير كومونتير. الى هنا استودعكم الله، الى درس جديد وفيديو جديد ان شاء الله. الى اللقاء.